لبيڪ يا رسول الله لبيڪ، تنهنجو پيارو منهنجو پيارو، تنهنجو پيارو منهنجو پيارو، تنهنجو پيارو منهنجو پيارو، سائين قمبر وارو قمبر وارو، تنهنجو پيارو منهنجو پيارو، تنهنجو پيارو منهنجو پيارو، ڀلي آئين ڀلا پرين ٿورا تنهنجا لک، ڀلي آئين ڀلا پرين ٿورا تنهنجا لک، هي غريباڻا ڪک اچي تو اجاري آ، ڀلي آئين ڀلا پرين ٿورا تنهنجا لک، هي غريباڻا ڪک اچي تو اجاري آ. مؤدبانه گذارش آهي دوستن کي سائين جن جو ديدار ڪري پنهنجي جڳهه تي ادب احترام سان ويهي رهو، ڪو به دوست سائين سان هٿ ملائڻ جي ڪوشش نه ڪري ۽ ڪو به دوست اسٽيج جي ويجهو اچڻ جي ڪوشش نه ڪري. هاڻي ادب ۽ احترام سان اچو اچو پنهنجي جڳهه تي ادب احترام سان ويهي رهو. سبحان الله تنهنجو پيارو منهنجو پيارو، تنهنجو پيارو منهنجو پيارو، تنهنجو پيارو منهنجو پيارو، تنهنجو پيارو منهنجو پيارو، اسان سڀن جو سهارو، اسان جو هتي جو سهارو، اسان جو هتي جو سهارو، نعرهء تڪبير، نعرهء رسالت، نعرهء رسالت، علماء اهل سنت، علماء اهل سنت، علماء اهل سنت زنده باد. وري وري مؤدبانه گذارش آهي ته ڪو به دوست ننڍو يا وڏو بزرگ يا نوجوان سائين جن سان قبلا سائين جن سان هٿ ملائڻ جي ڪوشش نه ڪري. اسٽيج کان ٿورو. الحمدلله غالباً ڪلاڪ وٺي اهو عرض آئون ڪندو اچان پيو اميد توهان ان منهنجي نماڻي عرض تي ضرور عمل ڪندا. سبحان الله سبحان الله ڀلي آئين ڀلا پرين ٿورا تنهنجا لک ڀلي آئين ڀلا پرين ٿورا تنهنجا لک هي غريباڻا ڪک اچي تو اجاري آ. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. يڪ زمانه صحبت با اولياء. يڪ زمانه يڪ زمانه صحبت با اولياء بهتر هست صد ساله اطاعت بي ريا. سبحان الله سبحان الله. سڀني دوستن کي مؤدبانه گذارش آهي پنهنجي پنهنجي جڳهه تي ادب ۽ احترام سان ويهي رهو بابا ويهي رهو سڀئي مؤدبانه گذارش آهي. الحمدلله ثم الحمدلله اسان سيدي و مرشدي حضرت علامه و مولانا شير حسينيت صاحبزاده سيد نصرالله شاهه بخاري حسيني نقشبندي دامت برڪاتهم العاليه جن کي ڳوٺ علو جمعدار جوکيو ۾ تشريف فرما ٿيڻ تي جوکيا برادري جي طرفان دل جي اٿاهه محبتن سان دل جي گهراين سان ڀليڪار عرض ڪيون ٿا سائين جن جا لک قرب لک عنايتون ڀلي آئين ڀلا پرين ٿورا تنهنجا لک هي غريباڻا ڪک اچي تو اجاري آ سائين جن سان گڏ آيل حضرت علامه و مولانا سائين فضل الله شاهه حسيني جن جا به اسان ممنون و مشڪور آهيون جو پاڻ پنهنجي قيمتي گهڙين مان ڪجهه گهڙيون ڪڍي ڪري اسان جي هن محفل کي ارپيون آهن الله تبارڪ و تعالي اهڙن مجاهدن جو سايو اهل سنت والجماعت جي مٿي تا دم دير قائم و دائم فرمائي سڀئي چيو آمين ثم آمين انهي سان گڏوگڏ حضرت علامه و مولانا سائين سيد منظور شاهه حسيني جن جا به اسان ٿورائتا آهيون ممنون و مشڪور آهيون انهي سان گڏوگڏ حضرت علامه و مولانا سائين مولوي محمد يامين ناريجو دام اقبال هو. سائين آ ويهي رهو سڀئي. سبحان الله. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله العظيم وصدق رسوله النبي العزيز الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وشفيعنا. وحبيبنا وطبيبنا ومأوانا وملجانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته وعشيرته وأحبائه واتباعه وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين وبارك وسلم تسليما كثيرا كثيرا. الحمد لله اسان جا مرشد ڪامل غوث الزمان سيدي و سندي اهل سنت والجماعت جا عظيم سرمايه اسان لاء ٻنهي جهانن جا سهارا سائين قمبر وارا بادشاهه دامت برڪاتهم العاليه جا صاحبزادا لخت جگر نور نظر فاضل نوجوان عاشق رسول سرمايه اهل سنت حضرت سائين علامه سيد نصرالله شاهه صاحب دامت برڪاتهم العاليه ڪرم فرمايو ڪي الحمدلله اسان جي مختلف ڳوٺن ۾ شهر علائقي ۾ سائين جن تشريف فرما ٿي آ اسان سائين جن کي خوش آمديد ٿا چئون اهلا وسهلا مرحبا الله تعالي صاحبزادي صاحب جا ڪي الله وڏي حياتي عطا فرمائي آمين چئو الله تعالي مرشد ڪريم جو فيض سائين جي ٻچن مان جاري و ساري قيامت تائين رکي سائين صاحبزاده صاحب تشريف فرما ٿي آ ۽ الحمدلله اهي آمد به بيٽري چارج ٿي ويندي انشاء الله نه الحمدلله مرشد جا ٻچا آهن مرشد کي مرشد سائين کي ڏاڍا پيارا آهن ۽ اهل بيت آهن آل رسول آهن ۽ اسان اهل سنت کي الله تعالي اهي نصيب ڪيو آهي ڪي اسان اهل بيت سان محبت ڪندا آهيون اهل بيت جي محبت کي اسان ايمان سمجهندا آهيون اهي سڀ ڪجهه اسان کي سبق اسان جي سهڻي مرشد ڪريم پڙهايو آهي سيکاريو آهي. نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جي آل سان محبت لاء پاڻ ڪريم فرمايو ته من مات علي حب آل محمد صلي الله عليه وسلم مات مؤمنا جيڪي اهل بيت سان محبت سيني ۾ سانڍي مرندو سو ايمان تي مرندو. معلوم ٿيو جيڪي اهل بيت سان محبت نه ڪندو آهي نڀاڳو ڪفر ۾ مرندو. ايمان تي مرڻ جي لاء اهل بيت سان محبت لازم آ. پاڻ ڪريمن فرمايو ته من مات علي حب آل محمد صلي الله عليه وسلم مات من مات علي بغض آل محمد صلي الله عليه وسلم مات ڪافرا جيڪا آل رسول سان بغض رکي مرندو سو ڪافر ٿي مرندو. ته بهرحال اهل بيت اطهار سان الله تعالي اسان کي نسبت ڏني آهي اهي رب العزت جا احسان آهن. سائين مرشد ڪريم. پنهنجي علائقي ۾ الحمدلله 1900 تقريباً 86 کان وٺي پنهنجي جنگشاهي گل منڊا پنهنجو ڇتو چنڊ به هڪ دفعا سائين جن جو پروگرام هو سائين جن جي گهر ۾ ڪنهن جي طبيعت ناساز ٿي نه پهچي سگهيا مگر جلسو پروگرام اتي هو بهارن ۾ جلسو ٺٽي ۾ جلسو سائين مرشد ڪريم به وڏي آمد ٿي هاڻ سائين جن جي عمر جو تقاضو طبيعت جي ناسازي ڪافي عرصي کان سائين جي آمد ڪون ٿي الحمدلله الله سائين کي سلامت رکي جيڪا سائين تشريف فرما ٿي آ سائين نصرالله شاهه صاحب دامت برڪاتهم العاليه کي الله تعالي مرشد ڪريم جي خصوصي نظر نصيب فرمائي ته اسان ته بچپن کان ڏسندا پيا اچون مون کي ياد آهي ڪي سائين جن سائين نصرالله شاهه صاحب سکر ۾ پڙهندا هئا. سائين سکر ۾ پڙهندا هئا سکر هڪڙي جلسي ۾ وياسين اسان آئون به سائين وڏن سان گڏ هجان. جڏهن واپس موٽيا جلسو ختم ڪري ته مدرسي تي ڇڏڻ لاء سائين وڏا سائين نصرالله شاهه کي ڇڏڻ آيا مدرسي تي. پوء مدرسي جي دروازي تي گاڏي بيهاري پاڻ لٿا گاڏي مان. وڏي ڳالهه آهي هي معمولي هستي ناهي پر پيار ته ڏسو نه ڪهڙو آهي. پاڻ گاڏي مان لٿا. لهي ڪري ڀاڪر پائي چمي ڏني پوء اندر موڪليو مدرسي ۾ يعني ايترا سائين کي پيارا آهن الله سلامت رکي سائين جن جي آمد تي اسان الله جو شڪر ادا ڪريون ٿا الله تعالي هن بزرگن جو صحت سلامت فرمائي سائين جن انشاء الله دعا به فرمائين ٿا جن جيئن حڪم هوندو تيئن ڪنداسين انشاء الله. جي جي ناشري پڙهائين ناشري پڙهائين. سائين جن سان آيل ثنا خان فقير محمد اسماعيل حسيني صاحب کي درخواست آهي ڪه بارگاھ رسالت مآب صلي الله تعالٰي وسلم ۾ هديه نعت شريف پيش فرمائڻ جي سعادت حاصل ٿئي. نويد ڪيڏانهن ويو؟ ڪيڏا نعرا ٿا لڳايو هيڏانهن ٿا اچو. ٻه ٽي نعرا وارا زوردار هٿ کڻائي سڀني. سڀئي نعري جو جواب ڏيندا هٿ مٿي ڪري نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير سيدي مرشدي سيدي مرشدي هم اپني نبي ڪي ديواني هم پياري نبي ڪي سرڪار ڪي آمد هٿ ٻئي مٿي ڪري سرڪار ڪي آمد حضور ڪي آمد پر نور ڪي آمد آقا ڪي آمد مرحبا يا مصطفي مرحبا يا مصطفي مرحبا يا مصطفي تاجدار ختم نبوت. درود محبت سان گڏجي ڪري پڙهنداسين. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. محبت سان پڙهو صلي الله عليڪ. پاتل هجي پاتل هجي. يا رسول الله وسلم عليڪ يا. او چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. چئو چنڊ ستارا اول منهنجو محبوب هيو، اول منهنجو محبوب هيو، اول نبي سردار هيو، اول منهنجو محبوب هيو، اول نبي سردار هيو، پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو، چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو، چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هو. لوح قلم ڪائنات نه هئي، ساري مخلوقات نه هئي، ساري مخلوقات نه هئي. هو لوح قلم ڪائنات نه هئي، ساري مخلوقات نه هئي، ساري مخلوقات نه هئي. جبرائيل پارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هو. اول منهنجو محبوب هيو، اول نبي سردار هيو. اول منهنجو محبوب هيو، اول نبي سردار هيو. پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. او مڪي مديني واري جاء، پرور کي آ پياري جاء، پرور کي آ پياري جاء. مڪي مديني واري جاء، پرور کي آ پياري جاء. هي صحن به سارا پوء ٿيا، پر اول منهنجو هو. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو، اول منهنجو محبوب هيو، اول نبي سردار هيو، اول منهنجو محبوب هيو، اول نبي سردار هيو. پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. هو چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. بادل ۽ برسات نه هئي، ڏينهن نه هو ۽ رات نه هئي، ڏينهن نه هو ۽ رات نه هئي. بادل ۽ برسات. نه هئي، ڏينهن نه هو ۽ رات نه هئي، ڏينهن نه هو ۽ رات نه هئي، ڪڪر ڪارا پوء ٿيا، اول منهنجو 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 هو چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو منهنجو محبوب هيو. او سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. هٿ کڻي ڪري چئو سبحان الله. هٿ کڻي ڪري چئو سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. سهڻا رب جوڙيو جهان تنهنجي واسطي. آهي شاهد قرآن تنهنجي واسطي. آيو شاهد قرآن تنهنجي واسطي. رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. سهڻا رب جوڙيو جهان واسطي. او حد کان مٿي لامڪان لاحدن تي. حد کان مٿي لامڪان لاحدن تي. توکي گهرايو رب عرشن تي. توکي گهرايو رب عرشن تي. او بڻيو رب ميزبان تنهنجي واسطي. بڻيو رب ميزبان تنهنجي واسطي. رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. آهي شاهد قرآن تنهنجي واسطي. رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو او هي مومنن تي خدا جو ٿورو. او هي مومنن تي خدا جو ٿورو. او معشوق ڏيئي محمد سڳورو. او معشوق ڏيئي محمد سڳورو. او ڪيو رب هي احسان تنهنجي واسطي. مولا جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. آهي شاهد قرآن تنهنجي واسطي. رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. هٿ کڻي ڪري تون به چئو رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. آهي شاهد قرآن تنهنجي واسطي. رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان حد کان مٿي لامڪان لاحدن تي. حد کان مٿي لامڪان لاحدن تي. توکي گهرايو رب عرشن تي. بڻيو رب ميزبان تنهنجي واسطي. بڻيو رب ميزبان تنهنجي واسطي. رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. آهي شاهد قرآن تنهنجي واسطي. رب جوڙيو جهان تنهنجي واسطي. سائين رب جوڙيو جهان تنهنجي واسطي. او سهڻا رب جوڙيو جهان تنهنجي واسطي. هو اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. مرشد جو ٻچو سامهون ويٺو آ. هٿ کڻي ڪري دعا ڪر ته من مديني واڳ وري پوئي. هٿ کڻي ڪري چئو اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. عاشق پيا نبيء. جاء وطن جا ديوانا ڇا اسين مصطفيٰ جي وطن جا ديوانا هو اسين دلربا جي وطن جا ديوانا عاشقون پيا پرينء جي سهن جا ديوانا سهن جا ديوانا اسين مصطفيٰ جي وطن جا ديوانا ڇا اسين دلربا جي وطن جا ديوانا اسين مصطفيٰ جي وطن جا ديوانا هو اسين دلربا جي وطن جا ديوانا. هو وا سخي لجپال جي جو آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ الله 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 هٿ کڻي ڪري چئو الله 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 هو وا سخي لجپال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ آمنه جي لال جي آمد آ هٿ کڻي ڪري چئو الله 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 هو الله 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 او هر جڳهه جشن ولادت جا سهرا ٿا ٻڌن عاشق ته چمڪن ٿا چهرا. سرڪار جي آمد، محبوب جي آمد، مرشد جي آمد، هر جڳهه جشن ولادت جا سهرا ٿا ٻڌن عاشق ته چمڪن ٿا چهرا ٿا ٻڌن عاشق ته چمڪن ٿا چهرا ميم هي ميم دال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ چئو الله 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 چئو الله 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 وا سخي لجپال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ الله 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 آ جنم ورتو جڏهن جانب جڳ ۾ ڪنهن اک اهڙو حسين ڏٺو اڳ ۾ ڪنهن اک اهڙو حسين ڏٺو اڳ ۾ ڪنهن اک اهڙو حسين ڏٺو اڳ ۾ آ جنم ورتو جڏهن جاني جڳ ۾ ڪنهن اک اهڙو حسين ڏٺو اڳ ۾ ڪنهن اک اهڙو حسين ڏٺو اڳ ۾ بي مثل بي مثال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ بي مثل بي مثال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ هٿ کڻي ڪري چئو الله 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 وا سخي لجپال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ آمنه جي لال جي اڄ آمد آ. واري سجائي جهومن ٿا. سهڻا سانگي سجائي جهومن ٿا. او جهوپڙا جهاڳي سجائي جهومن ٿا. سهڻا سانگي سجائي جهومن ٿا. آئي ويل ميلاد جي اڄ آمد آ. آمنه جي لال جي اڄ آمد آ. چئو الله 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 الله. حاجي مکڻا هي ذڪر ڪر محفل ۾، محفل ميلاد جي هر محفل ۾، محفل ميلاد جي هر محفل ۾، نعت پڙهه نگهبان جي اڄ آمد آ. آمنه جي لال جي اڄ آمد آ. نعت پڙهه نگهبان جي اڄ آمد آ. آمنه جي لال جي اڄ آمد آ. آمنه جي لال جي اڄ آمد آ. آمنه جي لال جي اڄ آمد آ. جي درود محبت سان صلي الله عليه يا رسول الله. چئو سبحان الله. کلي ڪري نعرہ تڪبير، نعرہ رسالت، نعرہ تحقيق، نعرہ حيدري. يا علي مرشد حسين قبلہ شير حسينيت. او نوراني تصوير قمبر واري جي، جنهن جا ٻچا ايڏا سهڻا آهن، سهڻا آهن، ان سهڻي جو ڇا حسن هوندو؟ چئو هٿ کڻي ڪري چئو نوراني تصوير قمبر واري جي، او نوراني تصوير قمبر واري، او دل ديواني پير قمبر واري جي، او دل ديواني پير قمبر واري جي، نوراني تصوير قمبر واري، چا نوراني تصوير او دل ديواني پير قمبر واري جي، دل ديواني پير قمبر واري جي، نوراني تصوير قمبر واري جي، چا نوراني تصوير قمبر واري جي. مان گهور وڃان سڌن تي آهي، او گهور وڃان سڌن تي راڄ ڪندو آهي، گهور وڃان سڌن تي راڄ ڪندو آهي. هي ملڪ سڀئي جاگير قمبر واري جي، او ملڪ سڀئي جاگير قمبر واري جي، نوراني تصوير قمبر واري، او نوراني تصوير قمبر واري جي، دل ديواني پير قمبر واري جي، دل ديواني پير قمبر واري جي، نوراني تصوير قمبر واري، چا نوراني تصوير قمبر واري جي. او مومن کي تعريف سدائي وڻندي آ، او مومن کي تعريف سدائي وڻندي آ، عاشق کي تعريف سدائي وڻندي آ. مرشد وڇڙي مير قمبر واري جي، او مرشد وڇڙي مير قمبر واري جي، نوراني تصوير قمبر واري جي، او نوراني تصوير قمبر واري جي، او دل ديواني پير قمبر واري جي، دل ديواني پير قمبر واري جي، تصوير قمبر واري جي. چئه نوراني تصوير قمبر واري جي. هو دل ديواني پير قمبر واري جي. هو دل ديواني پير قمبر واري جي. نوراني تصوير قمبر واري جي. هو نوراني تصوير قمبر واري جي. نعره تڪبير، نعره رسالت، نعره تحقيق، نعره حيدري، مرشد حسين، تون حسين، منهنجو پيارو، منهنجو پيارو، قمبر وارو، قمبر وارو، منهنجو سهارو، منهنجو سهارو، قمبر وارو، قمبر وارو. دوستو ختم نبوت. هينئر اسان جي مرشد محبوب جا پاڪ ٻچڙا دعا فرمائيندا. مبارڪباد هجي حافظ ظهير احمد کي ۽ انهن جي دوستن کي، هتان جي حسيني جماعت کي، ڳوٺ علو جمعدار جوکيو وارن کي مبارڪباد هجي جن وٽ اسان جا مرشد ڪريم جا صاحبزادا تشريف فرما ٿيا. دوستو هينئر سندن دعا ٿيندي انشاء الله. ٻيڙا پار ٿي ويندا. سائين ڪريم دعا فرمائيندا. اللهم آمين. هر ڪو پنهنجي جائز مقصد تي آمين چئي. اللهم ربنا آمين. سڀني لاء جامع دعا آهي ڀا سڀ آمين چئو. اللهم آمين. اللهم ربنا آمين. اللهم آمين اللهم آمين. سڀ پنهنجي پنهنجي مقصد دل ۾ رکي آمين چوندا وڃو. اللهم آمين. اللهم آمين اللهم سائين مرشد ڪريم جي حياتي لاء تندرستي لاء دعا گهرو الله سائين سائين سلامت رکي. اللهم ربنا آمين. اللهم آمين اللهم آمين. اللهم ربنا آمين. اللهم آمين. وصلي الله برحمتك يا ارحم الراحمين. توهان سڀني کي لک لک مبارڪ حافظ ظهير ڳوٺ وارن کي لنگر هتي ئي هلندو توهان هتي هلندا نه. سائين قمبر وارو او جڏهن مرڪندو آ سائين قمبر او سهڻو لڳندو آهي او سهڻو لڳندو آهي او سنسار سارو جڏهن مرڪندو آ سائين قمبر وارو او جڏهن مرڪندو آ سائين قمبر وارو او سهڻو لڳندو آهي او سهڻو لڳندو آهي هي سنسار سارو جڏهن مرڪندو آ سائين قمبر وارو او جڏهن مرڪندو آ سائين قمبر وارو او جيئن چنڊ سهڻو ستارن جي وچ ۾. او جيئن چنڊ سهڻو ستارن جي وچ ۾، جيئن چنڊ سهڻو ستارن جي وچ ۾. او ائين منهنجو مرشد، ائين منهنجو مرشد، او ائين منهنجو مرشد، آ هزارن جي وچ ۾، جڏهن مرڪندو آ سائين قمبر وارو، او جڏهن مرڪندو.